Baz mehrabani masse gochanaval e numa khalkavadna kalatna much sarawano jalawano makhurano dakat pashtun beltna koita sharana settler ata nasirabadna azara gata e gochana mashkurut dat shakas of e nume anut num khane anuri na khane da laginga tie ki wazir azam uti na bae de num da mehsus kere ke ई ऐसे मुगल बादशाह दाड़ी बसुरुट ई ऐसे आम इंग बंदा कुट ई नुमा मीर खालिद ना संगत मसुनो नोर तो अवार वालेकुम अस्सलाम नुमा गुट इलाके तो कना ऐसे तालुक अस मसुने ऐसे वास्ते अस मसुने अंदुं कना बाव पीरा कला तो खुददार और मस्तुंग उदा इलाके थी अम वक्त अन मसुन ای نسلن پشتون اٹ ای تینے وقت از دا پاتن اٹ کہ ای اٹ پرغان اٹ شاوانی مسون اٹ لیکن کھنے آسے پرسنٹم دا محسوس متن ای وقت اس کے دا بلوچ کرے دا پیشن نا سے یا پین اسٹ سے کھنے اندر لگے کہ ای اٹ دا سنم کھنے مرنے رہے مرنے پیرے ای بارت دا ای تی انم کھنے انگٹ اٹ ای نا دا تاثبات مرنے بے ندان ازی یقین تخیب ہے ندان بنیاد آسے فیصلہ اس کیب ہے ہاں دا ضرور رے کھنے پشین اور مستونگا ٹھیک اندل لگک کہ اسے خنن سے اسے ایلو خنن سے اسے خنن اندہ سے ڈٹھورینا ایلو خنن اندہ سے ڈٹھورینا نن انشاءاللہ اور اوست کے رے او کوئٹے اوست کوئٹے کوئٹے تھی ار قسم نبندہ بلوستان نبرسونے انارے سکونت اختیار کرینے ای چائے کھانا تو اسرے ایرٹ اسرے مسٹ اسرے پورا کوشش کے نا دا آئی ویس تا انن آرڈر کرین انشاءاللہ دور آیا کہ ارے کراچی ان چمن نسکان دا نا اراتا مکنن کانا دا نا ٹینڈرم مروئے دا نا کاریمم شروع مروئے اور گڑا نا گڑا سے انشاءاللہ روڈ جوڑ مروئے دا کنا نم تو انشاءاللہ وائدے ڈیر غازی خان نا فورٹ منرو نا نن ٹنل نہ پارے نو تکی دار دی ٹنل کبو چونکہ نانا پشتون علاقہ نا دا سبزی و فروٹ و دا مخلوق نانا کسر پنجاب نا تماکی چسی اورا نلاوہ دا پھلا کو کچی کہنال نن درو ناڑے میٹنگ کریں چیف منسٹر نن تو اسکا ایلو باز بندگا کا سورا اورا نن آرڈر کریں ان کے انشاءاللہ والعزیز دادے اگر پیشن نن نن فنڈنگ اسم ملے نن کچی کہنال نا بائی دے دے مکمل کین مونہ دین تھے انتے کی دا پاکستان کین باز اسے ایم او پروجیکٹ اسے صرف بلوستان کی اف اورا نلاوہ نمے دا ضرور ای درخواست کے وکے دا شار نمائے دا وطن نمائے دا زمین نمائے دا ملک نمائے دا دے تینہ سمجھو اور ارا گڑائے کی سمجھے کی دا ننا جندنہ اور تو ہے دا بندہ غشق کی تینا چنا تو عشق کیک تینا اورا تو عشق کیک تینا مال تو عشق کیک بس ارا ٹائم کی دا احساس پیدا مس کی کنا جندنا دارگڑا آہستہ آہستہ تین ٹری مرسا کیک باقی نما ضلع نا مسائلہ کو میر خالد انشاءاللہ ہر کارے میں کی شروع کریں یہ او دا سمکمل مریک مس اند مسونے متنے او پدنئیتا کو چیف منسٹر صاحب دانے نم تو تولو کے نما نمائندہ میر دانش دا کابینٹ یہ نمے ضرورت تف کے نم کھنے پا رہے نمہ تینٹ بندگا کرنا رہے کو دا وزیر اللہ کہہ رہے وہ اندھونو وزیر اللہ سننے اللہ پاک بختنا تس کہ اسے باز خاندان اسے باز معتبر اسے باز بردبار و بندگ اس دا سردار خیلی ڈومکی نا دا نواسہ نواب اکبر خان نا تو جن تا باز یقین چاس کہ ای تو باز خوش اس کے اللہ ننے دننگا ٹیم کیپٹن دا سوبیٹی تس دار تو نن تینے ٹندن مطمئن مرے نا کہ دا دی اسے ریکویسٹ اسکینا سیت اسکینا دا باز محبت اٹننے ایک نن تو انت کننگ اٹھئے اور کنے امید ہے کہ دا علاقہ کے اور دا صوبہ کے بلوچستان کے دا باز بختاور و بندہ غص مرے تو انشاءاللہ والعزیز دو مکارے مکرنا کٹ مرے را را کے وفا کنو اوڑانم انشاءاللہ ای پیشن افٹ اور ای نمتونوٹ انشاءاللہ والعزیز انشاءاللہ والعزیز